بسم الله الرحمن الرحيم. النهاردة ان شاء الله هناخد الماث ريفيجن بريب 3 ماث تالت اعدادي. هنراجع الفرع الاول اللي هو الالجبرا. الجزء الاول من المراجعة بيتكلم على موضوع المالتيبل تشويس او الاسئلة المالتيبل تشويس اللي هو الاختيار من متعدد، وده بيكون السؤال الاول. اما الجزء التالي فعبارة عن اساي كويتشنز على كل درس. هنراجع كل الدروس باذن الله، وان شاء الله المراجعة مش هيخرج عنها الاختبار. First, choose the correct answer. Number one, بيقول لي the domain of the function n of x is equal to x minus 1 over x minus a is Mr. R difference is a set of 2. Then a is equal to. طبعا احنا عايزين هنا نستنتج الفاليو بالنسبة لل a. دي مستر اسمها algebraic function واحنا درسناها قبل كده. بالنسبة للدومين هو R difference is a set of zeros of the denominator. معنى كده يبقى x minus a equals 0 is equal to Mr. 2، يعني الفاليو بتاعة ال a ممكن تقولها على طول ب 2 يا مستر. بس خد بالك انك انت لو عايز تشتغل كخطوات هتقول له يا مستر set of zeros are difference is a set of 2، معنى كده هتجيب ال x minus a is equal to 0 علشان تجيب ال set of zeros of the denominator. من هنا هتلاقي ال x is equal to a. Just move a to the other side to be added or with inverse Mr. sign. So x is equal to a. يبقى ال r difference is set of 2 Mr. يبقى دي معناها ان ال a is equal to 2. So the correct answer is D. Number 2 بيقول لي f x minus y equals 1 and x minus y all squared plus y equals 1. Then x is equal to what? طبعا هنا هو عايز ال value بتاعت ال x. طبعا دول two equations، واحدة من first degree واحدة من second degree. المفروض انك هتتحلهم بـ substitution method، بس طبعا الكلام ده طويل عليك والسؤال جاي تشوز، فانت لازم تستغل عندك الـ x minus 1 دي بـ 1. يبقى كل اللي عليك هتشيل الـ x minus 1 في الـ equation التانية وتعوض عنها بـ 1. So 1 squared equals 1، هتستنتج ان 1 plus y mister equals 1. من هنا الـ y equals 0. Just move 1 to the other side to be subtracted. We get y is equal to 1 minus 1 equals 0. انت جبت ال y ب 0. هترجع تجيب ال x يا مستر. فين؟ هتعمل substitution في ال 1. يبقى اصبح عشان تقول ال x يبقى x minus y يبقى اللي هو minus 0 equals 1. يبقى ال x على طول equals 1. يبقى ال value عندك 1. يبقى ال correct answer عندك هتكون c. Number 3 بيقول لي if a is an event in a sample space of random experiment. And probability of A is equal to Mr. 4 times probability of A prime. طبعا احنا خدنا الكومبلمنت بالنسبة للإيفنت A اسمها A prime. هو عايز هنا probability of A. احنا عندنا relation مشهورة جدا probability of A plus probability of A prime equals 1. Probability of A plus probability of A prime احنا درسناها قبل كده is equal to 1. كل الحكاية انك هتشيل probability of A وتحط بدالها for probability of a prime. يبقى خلاص هكتبها كده for probability of a prime كأنها equation. طبعا plus probability of a prime is equal to 1. ديت كأنها collect like terms. يبقى عندك 5 probability of a prime is equal to 1. To find the value of probability of a prime just divide both sides by 5. اللي هي هتبقى coefficient لل probability of a prime كأنها x. So it will be 1 over 5. يا مستر ارجع تاني للريليشن، هو عايز الـ probability of A. طبعا هما الاتنين مع بعض equals 1. الـ 1 ده معناه 5 over 5. So probability of A is equal to 1 minus 1 over 5 اللي هي هتبقى 4 over 5. So the correct answer is C. Number 4. If the two equations 3x minus 2y equals 5, 3x minus 2y equals k. Have infinite number of solutions. طبعا خد بالك من infinite number of solutions معنى كده يا مستر انهم يا مستر عندنا an infinite number of solutions، يعني لما تيجي ترسم ال two lines هيطلع لك line واحد بس، يعني ال two lines منطبقين على بعض. هو عايز ال value of k، معنى كده انها equation واحدة، يعني ال equation مش هتتغير. يبقى خد بالك هنا 3x وهنا 3x ما اتغيرتش، يبقى هو عمل multiplying by 1. يبقى على طول يا مستر ال k equals 5 times 1 يبقى equals 5. So the correct answer is D. في طريقة تانية لو حبيت تشتغلها، احنا عندنا قبل كده درسنا قبل كده لما يكون عندنا two lines have infinite number of solutions كنت بتستنتج
ان الـ a sub 1 over a sub 2 is equal to b sub 1 over b sub 2 is equal to c sub 1 over c sub 2. يبقى خد بالك انت عندك الـ k تبع مصر الـ constant اللي هو c، يبقى اصبح 5 over k، ممكن تكتبها كده 5 over k is equal to الـ coefficient بالنسبة لـ x على الـ coefficient بالنسبة لـ x، يبقى 3 over 3، يبقى اصبح يا مصر 5 over k is equal to 1، يبقى cross products، يبقى على طول هتستنتج ان ال k equals 5، so the correct answer is D. Number 5. fx equals 1 is one of the set of zeros of fx equals x squared minus 3x plus c. Then c equals what؟ خد بالك هو اداك ال x equals 1 ده 0 بالنسبة للfunction. طب معنى كده ان ال f of 1 is equal to 0. يبقى هنستنتج على طول ان الـ f of 1 equals 0. عشان تجيب الـ f of 1 يا مستر just مستر substitute مستر 1 for x، يعني هتشطب الـ x دي وتحط بدالها 1، هتطلع عندك equation في c، هتحلها وتطلع الـ value بتاعت الـ c. يبقى اصبح يا مستر then 1 squared minus 3 times 1 plus c equals 0. الـ equation دي هنبدأ نحلها 1 minus 3 plus c equals 0. نستنتج ان ال 1 minus 3 negative 2 plus c equals 0. To find the value of c just move negative 2 to the other side with inverse Mr. operation. So c is equal to 2. So the correct answer is c. يبقى ال correct answer عندك هتكون 2. Number 6. Mr. which of the following in the simplest form؟ يعني مين هنا مستر ال function اللي موجودة في simplest form؟ انا هبدأ من الاخر. لو عندنا x over x squared plus x، هتلاحظ انك انت من الدينومينيتور ممكن تطلع ال x يا مستر as a common factor، يعني دي ممكن تكتبها x over x times x plus 1، يبقى معنى كده انها مش في simplest form. لو انت اخدت x over x squared ممكن تشطب ال x مع ال squared، لان دي تقدر تكتبها x over x times x، وبالتالي هتشطب ال x مع ال x، يبقى in the simplest form equals 1 over x. بالنسبة لـ x plus 1 over x squared minus 1، عندك الـ expression مثل x squared minus 1 ممكن تعمله factorization. difference between two squares، أقدر أكتبه x plus 1 times x minus 1، وبالتالي بقدر أكتبها x plus 1 over مستر x plus 1 times x minus 1، وبالتالي هتبدأ تشطب x plus 1 مع الـ x plus 1. يبقى مستر دي مستر الـ algebraic expression أو الـ algebraic function الموجودة عندي is not in the simplest form، بس هو عايز in the simplest form، يبقى الإجابة هتكون A. طب ليه مش معنى A؟ عندك x plus 1 over x squared plus 1. الـ expression x squared plus 1 احنا اتكلمنا عليه كتير. الـ expression ده the sum of two squares، ما تقدرش تعمل له factorization، فهيظل كما هو. وبالتالي مستر x plus 1 over x squared plus 1 دي مستر in the simplest form، no common factors up and down، يعني ما تقدرش تطلع common factors هنا، ما تقدرش تعمل simplify. يبقى which of the following in the simplest form هتلاقيها x plus 1 over x squared plus 1. Number 7. f of x equals x minus 3. عايز z of f. معناها كده يعني ايه يا مستر z of f؟ يعني عايز the set of zeros of the function. طب معنى كده يا مستر انك هتحط ال f of x equals 0 وهتحل ال equation تطلع ال value بتاعت ال x. معنى كده يا مستر ان ال x minus 3 equals 0. هتستنتج على طول ان ال x equals 3، so mister we can write the z of f is equal to mister the set of 3. يبقى ال correct answer عندك هتكون c the set of 3. Number 8. The two straight lines x equals 4 and y equals 3. طبعا انت ممكن تمثلهم. ده يا مستر هتلاقيه يا مستر x equals 4 parallel to y axis، y equals 3 parallel to x axis. مهم جدا. intersect at the point، يعني هما موجودين في البوينت او بيتقابلوا في البوينت اللي هي الفاليو للx والفاليو للy، يعني هتكتب له كده 4,3. خد بالك كانه هو عايز يا مستر يقول لك مين هنا يا مستر the set of the solution of the two equations x equals 4 and y equals 3. يبقى هتقول له 4,3. يبقى الكوريكت انسر عندك هتكون A، يعني كل اللي عليك هتكتب الفاليو بتاعت ال 4 والفاليو بالنسبه للx سوري والفاليو بالنسبه للy، يبقى 4,3. وخد بالك دايما بنكتب الx الاول وبعدين الy عشان ما تتلخبطش وتكتبها 3,4. احنا هنا بنلتزم بالترتيب الx coordinate مستر وبعدين الy coordinate. Next number 9 بيقول لي f x and y are two mutually exclusive events. طبعا الكلمتين دول احنا حافظينهم كويس،
معنى كده مستر ان two events intersect equals 5. هو بيسأل هنا على probability ليهم بالنسبة للانترسكشن، يبقى على طول equals 0. مهمة جدا، يبقى الكوريكت انسر عندك هتكون B. خد بالك ساعات يسألك على الاكس انترسكت واي، ما يسألكش على probability. لو سألك على الاكس انترسكت واي هتقول له equals 5، الإجابة عندك هتكون E. لكن لو سألك على probability of the intersection of two events are mutually exclusive events، لازم تكون حافظها كويس، يبقى على طول equals 0. Number 10. The two Mr. First degree equations in one variable which have infinite number of solutions. خد بالك عندهم have infinite number of solutions. Are Mr. represented graphically. يعني هو بيسأل على الشكل الجراف هيطلع ازاي. By two straight lines are، طبعا هتلاقيهم منطبقين على بعض. الكلمة دي مهمة جدا، اسمها coincident. Number 11 بيقول لي f of x equals 7 plus x over 7 minus x where x is an element of r difference 7 and negative 7. يبقى خد بالك هو جايب لك هنا مستر الدومين، بيقول لي then f of negative 2 equals what. اول حاجة او اول خطوة لازم تحسب ال f of negative 2. عشان تحسب ال f of negative 2 كل اللي عليك just مستر cancel x and write negative 2، هيبقى عندي 7 minus 2 over 7 plus 2. خد بالك من الإشارة دي مهمة جدا، 7 minus negative 2 يبقى 7 plus 2، يبقى أصبح عندي يا مستر 5 over 9، يبقى الـ value بتاعتها 5 over 9. طبعا هو جايب لك هنا many expressions، فتحاول تحسب دي وتحسب دي وتحسب دي وتحسب دي. انت جبت f of negative 2، يبقى انت هنا مش هتتعب. ليه؟ لأن الـ 1 كـ example number دي 1 over f of negative 2 دي معناها 1 divided by the value of f of negative 2 اللي هي هتبقى 5 over 9. يعني هتكتب كده 1 divided by 5 over 9، يبقى دي معناها 1 times 9 over 5. يبقى كأنك بتجيب يا مستر المالتيبليكيتيف انفيرس، يبقى عندي هتكون هنا 9 over 5. طبعا دي is not equal دي، يبقى على طول الإجابة دي مش مظبوطة. يبقى هتروح اللي بعدها 1 over f of 2. خد بالك ال f of 2 just Mr. substitute 2 for x، يبقى 7 plus 2 over 7 minus 2. 7 plus 2 دي معناها 9، يبقى 1 divided by Mr. 9 over، طبعا 7 minus 2 equals 5. دي لو هتحسبها هتبقى 1 times Mr. 5 over 9 reciprocal، ما تنساش، يبقى equals 5 over 9، نفس ال value Mr. 5 over 9. يبقى f of negative 2 is equal to 1 over f of 2. يبقى الكوريكت انسر عندك هتكون C. لو كملت بالنسبة لل B وبالنسبة لل A هتطلع لك values different، يبقى الـ correct answer عندك هتكون C. Number 12 بيقول لي if the domain of the function n of x is equal to x minus 2 over x squared plus k is R then k mister is what 0. خد بالك بقى انت عندك الدومين بتاع الـ function يا mister is R، معنى كده ان no mister set of zeros of the denominator. يعني بالنسبة للـ denominator ما عندناش zeros يا mister، معنى كده ان الكي دي لازم تكون مستر ذا او الدينومينيتور لو اتكلمنا عنه عباره عن مستر ذا سام اوف تو سكويرز، يعني هيكون اكس سكويرد بلس حاجه بلس 4 بلس 9 بلس 3 اند سو اون. يبقى مستر ده لازم يكون بوزيتيف، الفاليو بتاعت الكي لازم تكون بوزيتيف. بوزيتيف يعني ايه؟ يعني جريتر ذان 0. سو ذا كوريكت انسر از سي. Next number 13 the intersection point of the two lines. طبعا مديك two equations و two equations سهلين. اول equation x plus 2 equals 0، من هنا ال x equals negative 2. بالنسبة ل equation التانية y equals x، معنى كده ان ال y equals negative 2. يبقى خلاص هو بيسأل على ال intersection point، يبقى ال intersection point هي ال value ال x وبعدين value of y. value of x mister is negative 2، value of y is negative 2، it will be the same. يبقى mister ال intersection point هنا هتكون negative 2 comma negative 2، يبقى ال correct answer عندك هتكون C. Number 14 f n of x equals x plus 1 over x minus 2 then the domain of the multiplicative inverse. كلنا حافظين الرول، الدومين بالنسبة للmultiplicative inverse are difference mister، هتجيب set of zeros بالنسبة للnumerator وبالنسبة للdenominator. بالنسبة للnumerator هتتخيل ان ال x plus 1 equals 0، من هنا مستر ال x equals negative 1، يبقى أول فاليو هنكتبها negative 1. بالنسبة للدينومينيتور x minus 2 equals 0، من هنا ال x equals 2. سهلة جدا، ممكن تجيب الكلام ده mental math، يبقى على طول negative 1 comma 2. يبقى ال correct answer عندك هتكون r difference is a set of negative 1 comma 2، يبقى ال correct answer عندك هتكون B. Number 15
If the two equations x plus 2y equals 1 and x plus ky equals 2 have Mr. 1 solution in r times r, خد بالك, then k is not equal what? خد بالك ان هي عندها 1 solution مستر, يبقى 2 lines دول مستحيل ان هما مستر r parallel, عمرهم ما يكونوا parallel. طيب انت تفترض هنا ان ال k is not equal ال value اللي هتخليهم parallel. طب ال value هتخليهم parallel معنى كده انك انت هتجيب يا مستر ال x مش هتتغير, ال x زي ما هي, يبقى هو ضرب في كام؟ ضرب في 1, يبقى ال k is not equal to, ده بمجرد النظر, لان لو equal to هتلاقي ال 2 lines دول هتلاقيهم parallel. خد بالك من الحته دي مهمه جدا, او هتلاقيهم مستر هاف infinite number of solutions, لكن احنا عندنا 1 solution, يبقى انت هتختار ال value اللي هي مستر لو كتبتها هتلاقي 2 equations دول يا مستر have infinite number of solutions or parallel, وبالتالي ال k هنا equals مستر 2. بطريقه ثانيه هو بيقول لي يا مستر انهم has 1 solution, معنى كده انهم intersection, يعني انت لو عايز تحل بالخطوات هتقول the first slope is not equal the second slope. بالنسبة للسلوب الأولاني the coefficient of x or negative coefficient of x over coefficient of y, يعني هتبقى negative 1 over 2 is not equal يا مستر, هتعاملها معاملة الايكوال, the negative coefficient of x اللي هو negative 1 over coefficient of y اللي هو k. بعد كده عشان تجيب بالنسبة للفاليو بتاعت ال k هتبقى 1 half is not equal مستر 1 over k, هتعمل cross product عادي جدا يبقى ال k is not equal to, يبقى الكوريكت انسر عندك هتكون ايه؟ حلتها بالطريقه دي ماشي, حلتها بمجرد النظر برضو ماشي. نمبر 16 if the curve of the quadratic master function is passing through the point 2, 0 and negative 3, 0, هو هنا عايز يكتب set solution of the function f of x equal to 0, يعني لما يساوي الكوادراتيك function بزيرو, يعني هو بيسال هنا على set of solution of Mr. Quadratic Equation او اللي هو الجراف مستر ميثود اللي احنا درسناه. كان عبارة عن ايه؟ كان عبارة عن set of values of x اللي هي ال x coordinates, يعني 2, negative 3, يبقى الانسر عندك هتبقى negative 3, Mr. 2, يبقى الكوريكت انسر عندك هتكون A. Number 17 the simplest form of the function 3 minus x over x minus 3, لو هتحاول انك تعمل simplify للفانكشن اللي قدامك دي او الالجبريك فانكشن هتحاول تخلي المستر الفاكتور اللي فوق زي الفاكتور اللي تحت, ودي هتلاقيها متكرره كتير في الاختبارات. كل اللي عليك هتاخد كومن فاكتور اللي هو نيجاتيف ساين او نيجاتيف 1, منين؟ من النومريتور او من الدينومينيتور اللي يريحك مفيش مشكله, بس الافضل هتاخدها من النومريتور يا مستر. يبقى خلاص ال n of x is equal to, لو خدت النيجاتيف 1 ال 3 هتبقى نيجاتيف والاكس هتبقى بوزيتيف, يبقى النيجاتيف مستر اكس ماينس 3 هيتقلب اوفر اكس ماينس 3. كل اللي عليك انك هتشطب الكومن فاكتور, يبقى اصبحت ال n of x in the simplest form equals نيجاتيف 1, يبقى الانسر عندك هتكون b, مهمه جدا وبتتكرر كتير في الاختبارات. نمبر 18 if a is an event in a sample space of random experiment, هو بيسال هنا على probability of a prime, probability of a prime as a rule مستر 1 minus probability of a, لازم تكون حافظ الرول, يبقى الانسر عندك هتكون c, يبقى خد بالك هنا هو بيسالك شوفك عارف الرول ولا لا. نمبر 19 مهمه جدا, بيسالني على solution set of the equation x squared plus 4 equals 0, واحنا تعرضنا ليها يا مستر لما كنا بنجيب set of zeros of the function f of x is equal to x squared plus 4, قلت لك ال x squared plus 4 ال expression ده يا مستر ما نقدرش نطلع value لل x, has no value مستر in r, يبقى خد بالك هنا solution set لل equation x squared plus 4 هي 5 كلنا حافظينها, يبقى الانسر عندك هتكون a. number 20 دي نقطة تراكمية, بيقول لي f a squared minus b squared equals 6, ويديك ال a minus b equals root 3, عايز ال value ل a plus b all squared, يبقى انت لازم الاول تجيب ال value بالنسبة ل a plus b. عندك a squared minus b squared ممكن تعمل له factorization مستر the difference between two squares, يعني تقدر تكتبها a plus b times مستر a minus b is equal to مستر 6, انت عندك a minus b is equal to root 3, يبقى تعمل substitution, يبقى مستر اصبح هنا ال a minus b equals root 3, يبقى root 3 multiply a plus b is equal to 6, عشان تجيب ال a plus b يا مستر just divide both sides by root 3,
يبقى اصبحت 6 over root 3. ممكن تعمل لها simplify, just multiply by root 3 up and down, we get 6 root 3 over 3. سهلة جدا. عندك 6 is divisible by 3 equals 2, يبقى لما تعمل لها simplify هتبقى 2 root 3. يبقى انت جبت الفاليو لل a plus b يا مستر ب 2 root 3, بس هو عايز تعمل لها squaring. يبقى اصبح السكوير ده على 2 هيخليها 4, وعلى root 3 هيخليها 3. 4 times 3 equals 12. So the correct answer is D. Number 21. If A and B are two mutually exclusive mystery events. طبعا دي نقطة متكررة قلناها قبل كده. The probability للintersection يا مستر equals 0. إنما لو سألك وقال لك A intersect B is equal to what من غير ال B أو من غير ال probability يا مستر هتقول له equals 5. فما تتلخبطش منها. هو هنا عايز ال probability, فالprobability هنا equals 0, so the correct answer is A. Number 22. F f of x equals negative 3x. هو عايز a set of zeros. كل اللي عليك انك هتشيل ال f of x وتسويها مستر بالزيرو وتحل ال equation. طبعا هينتج عندي ان negative 3x equals 0. من هنا على طول ال x equals 0. يبقى the set of 0. مهمة جدا. طبعا خد بالك ان هو بيلخبطك هنا وجايب لك 3 وجايب لك هنا 5. يبقى الانسر عندك هتكون the set of 0. Next, number 23. The simplest form of the function. طبعا خد بالك الفانكشن دي متكررة. كل اللي عليك هتاخد negative sign يا مستر as a common factor من الدينومينيتور المرة دي. يبقى هتتقلب ال n of x is equal to مستر x minus 7 over negative 1 بره. وهنا ال x هتبقى positive وال 7 هتبقى negative. يبقى x minus 7. كل اللي عليك انك هتعمل simplify. Just cancel مستر out the common factor اللي هو x minus 7. هتبقى 1 over negative 1, يعني هنا equals negative 1. يبقى نفس الجملة متكررة. يبقى الانسر عندك هتكون B. Number 24. The demon of Mr. N of X is equal to X plus 1 over X squared minus KX plus 4. Is R difference Mr. the set of 2? Then K equals what? الجملة دي مهمة جدا. خد بالك انك انت عندك the zeros Mr. of the denominator or the set of zeros of the denominator is 2. معنى كده ان الـ expression ده x squared minus kx plus 4 لما تيجي تحل الـ equation equals 0 كانت الـ x equals مستر value واحدة بس اللي هي 2. معنى كده ان x squared minus kx plus 4 ده كان يا مستر perfect square trinomial. يبقى تقدر تجيب الـ value بالنسبة للـ k. الـ k هنا موجودة عندي في الـ middle يا مستر term. معنى كده ان الـ middle term عندي can be equals what مستر equals 2 times the root of the first times the root of the last. طبعا هنا يا مستر بالنسبة للميدل عندك نيجاتيف. يبقى انت هتبدأ بالميدل ساين او بالميدل تيرم اللي هو نيجاتيف كي اكس. كنت بتحسبها ازاي؟ تقول له times 2 times root of the first اللي هو هيبقى عندي اكس times مستر root of the last one اللي هو هيبقى عندي 2. خد بالك ان الاكس هتروح مع الاكس. يبقى خلاص يبقى نيجاتيف كي is equal to 2 times 2 equals 4. يبقى ال k يا مستر هنا equals what? Yes equals negative 4. يبقى الانسر عندك هنا بالنسبة لل k equals negative 4. خد بالك ما تغلطش وتاخدها ب 4. طب ليه؟ ما تاخدهاش ب 4 علشان يا مستر negative 4 يبقى plus 4. لا لا Number 24 مهمة جدا. بيقول لي if the domain of the function n of x is equal to x plus 1 over x squared minus kx mister plus 4 is r difference is a set of 2 then k is equal to what. خد بالك من حاجة مهمة هنا جدا انك انت مديك هو الدومين. الدومين يا مستر is equal to mister r difference is 2. معنى كده the set of zeros of the denominator is 2. معنى كده انك انت هتفترض عندك ان الفانكشن بالنسبة للدينومينيتور يا مستر هي x squared minus kx plus 4. معنى كده ان ال f of 2 equals مستر 0. هتشيل ال x وتحط بدالها 2. يبقى خد بالك من هنا حتة مهمة جدا. يبقى 2 squared هتديك 4 minus مستر k times 2 دي ب 2k plus 4 equals 0. 4 plus 4 equals 8. يبقى انت عندك 8 minus 2k equals 0. يبقى ال 8 مستر equals 2k. Just divide both sides by 2. يبقى ال k عندك هتطلع ب 4. يبقى ال correct answer عندك هتكون 4. مهمة جدا.
Next number 25. The solution set of the equations. طبعا الإيكويشن الأولانية سهلة جدا. X minus 3 equals 0. هنا الـ X equals 3. طيب والفاليو التانية Y equals 4. يبقى السوليوشن سيت عندك هتكون مستر الـ X بـ 3 والـ Y بـ 4. ده الـ ordered pair. بس خد بالك هو طالب هنا السوليوشن سيت. يبقى أنت لازم تكتب يا مستر الـ 2 braces أو الإقواس الخاصة يا مستر بالـ set. مهمة جدا. يبقى الانسر عندك هتكون بي. خد بالك ان هو جيب لك الاوردر دبير 3.4 من غير البريسز، فانت لازم تختار اللي فيها البريسز. نمبر 26. If A and B are two events in a sample space of random experiment and A is subset of B. خد بالك من حتة مهمة جدا. ال A subset of B، احنا بنستنتج حاجة من السيتس. ان لو سألك على ال A intersect B في الحالة دي هتقول له ال A اللي هي تبقى صغيرة، ولو سألك على الـ A union B هتقول له B اللي هي الكبيرة. هتاخد الـ probability بالنسبة للطرفين. يعني لو سألتك على الـ probability of A intersect B هتبقى Mr. equals probability of A، ولو سألني على الـ probability بالنسبة للـ A union B هتبقى equals probability of B اللي هتبقى set كبيرة شوية. يبقى هنا هو بيسأل على الـ union، يبقى equals probability of B. يبقى الـ correct answer عندك هتكون A، probability of the event B. Number 27. If Mr. 3 raised to the power y times 5 raised to the power y equals 225. هو عايز يحسب هنا الفاليو بالنسبة للy. الجملة دي جملة تراكمية. انت عندك 3 raised to the power y times 5 raised to the power y. لو انت لاحظت هتلاقي الباور واحد، يبقى دي ممكن تكتبها 3 times 5 raised to the power y is equal to Mr. 225. 3 times 5 دي 15 raised to the power y. What's the exponential form of 225 مستر؟ It will be 15 squared. سهلة جدا. 15 times 15 equals 225. كلنا عارفين الكلام ده. مستر ال base زي ال base، يبقى ال power زي ال power، يبقى y مستر equals 2. يبقى ال correct answer بالنسبة لل y هتبقى equals 2. يبقى ال correct answer عندك هتكون A. Number 28. بيقول لي f n of x equals x plus 2 over x minus 3. بيقول لي the domain of the additive inverse. طبعا كل اللي احنا عارفين الدومين بالنسبة للاديتيف انفيرس هو نفسه الدومين بالنسبة للفانكشن. مهمة جدا. يبقى r مستر difference the set of zeros of the denominator اللي هي x minus 3 هتتغيرها equals 0. في الحالة دي يا مستر ال x equals 3. يبقى r difference the set of 3. يبقى الكوريكت انسر عندك هتكون a. number 29. f of x equals x squared plus 9. خد بالك ده برضو the sum of two squares. يبقى لو سألك على set of zeros على طول هتقول له 5. مهمة جدا. يبقى الانسر عندك هتكون b. number 30. بيقول لي the curve y equals a x squared plus x plus c cuts y axis at the point. طبعا في هنا ممكن تجيبها مباشرة اللي هي 0 وال constant c. يبقى الانسر عندك هتكون d. طب افترض انت مش عارف، خد بالك هو عايز الانترسيكشن بوينت مع الواي اكسس، واحنا قلنا يا مستر اي بوينت موجوده على الواي اكسس هتلاقي الاكس كوردينيت ايكوالز 0. كل اللي عليك هتشيل الاكس وتحط بدالها 0 وتطلع الفاليو بتاعت الواي. لما نشيل الاكس وتحط بدالها 0 ده هيتلاشى وده هيتلاشى يا مستر فانيشت. يبقى الواي على طول ايكوالز سي. يبقى الكوريكت انسر عندك هتكون البوينت 0 كاما سي. يبقى الكوريكت انسر عندك هتكون دي لو انت مش عارف ان هي على طول 0 كاما سي. Number 31. If the two equations x minus 3y equals 5, 2x plus ky equals 10. برضو دي جملة متكررة. Have infinite number of solutions. يبقى خد بالك الإيكويجن الأولانية هي نفسها الإيكويجن التانية. يبقى هنا x وهنا مستر لو أنت عايز تجيبها مباشرة. الكلام ده لو عايز تجيبها مباشرة. هنا x وهنا 2x. يبقى هو عمل إيه؟ Just multiply the first equation by 2. يبقى خد بالك مهمة جدا. يبقى الـ negative 3 دي هتنعمل times 2. يبقى على طول ال k مستر equals negative 3 times 2 اللي هي هتبقى عندك negative 6. لو انت كملت هتلاقي ال 5 times 2 equals 10. يبقى انت كلامك مظبوط. يبقى ال value بالنسبة ل k equals negative 6. number 32. f of x equals x cubed minus m ومديك set of zeros. طب set of zeros بكام؟ بيز set of 3. معنى كده يا مستر انك لو انت جبت ال f of 3 هتلاقيها equals 0. يبقى انت هتستغلها في تكوين equation عشان تجيب الفاليو بالنسبة للM. الـ f of 3 معناها هنشيل الـ x مستر ونعوض بدلها بـ 3 or substitute 3 for x. So we get 3 cubed minus m equals 0. So mister m is equal to 3 cubed.
طب 3 كيوبد دي معناها كام يا مستر؟ معناها 3 تايمز 3 تايمز 3 ايكوالز 27. يبقى بالنسبة للفاليو بتاعة الام ايكوالز على طول 27. نمبر 33 بيقول لي اف اي بي ايكوالز 3، يعني a تايمز البي ايكوالز 3 اند a بي سكويرد ايكوالز 9. عايز الفاليو مستر بالنسبة لل a سكويرد b. خد بالك ان دي نقطة تراكمية. اول حاجة انا هبدأ بالحاجة اللي هو عايزها a سكويرد b. a سكويرد b دي ممكن اكتبها a مستر تايمز a b، خد بالك الدوت دي معناها تايمز، is equal to what مستر؟ عندك ال a b equals 3، يبقى دي معناها a تايمز مستر 3. يبقى انا بقيلي ان انا اجيب الفاليو بالنسبة لل a عشان اقدر اجيب a سكويرد b. خد بالك احنا لسه هنكمل. طيب انت عندك معلومة تانية اللي هي a b سكويرد equals 9. a b squared equals 9 اهي a b squared equals 9 دي معناها يا مستر a times b times b equals 9. خد بالك الدوت دي معناها times. انا عندي ال a b equals 3، يبقى a b equals 3، يبقى 3 times b is equal to 9. انا كتبتها times المرة دي كأنها 3 b equals 9، يبقى ال b من هنا على طول equals 3. انت جبت ال value بالنسبة لل b، هترجع تاني تجيب ال value بالنسبة لل a. طب ازاي انا عندي a times b equals 3؟ دي الريليشن الاولانية. طب ال b يا مستر equals 3، يبقى خلاص يبقى ال a times مستر 3 equals 3. عشان تجيب ال a يبقى ال a على طول equals 1، 3 divided by 3، يبقى ال value بالنسبة ل a equals 1، يبقى خلاص ال a ب 1، يبقى 1 times 3 equals 3. وحاول تدور على طريقة تانية برضو، مفيش مشكلة اي طريقة تنفع، بس بالنسبة للطريقة ديت وجهة نظري الشخصية انها طويلة شوية. Number 34 بيقول لي if the probability that the student is succeeded in an exam 4 over 5 the probability of his failure. طبعا احنا عارفين احتمال النجاح زائد احتمال الفشل يا مستر equals على طول 1، يبقى على طول احتمال الفشل يبقى 1 minus 4 over 5، يبقى على طول 1 over 5، يبقى ال correct answer عندك هتكون 1 over 5. هتبص تلاقي ال 1 over 5 مستر مش موجودة، هو هتحاول بقى تاخد ال 1 over 5 ده وتجيب له صورة البرسنت اللي هي هتبقى 20%. لو مش عارف ال 1 over 5 دي معناها 0.2، عشان تحول 0.2 لبرسنت كل اللي عليك انك هتعمل تايمز 100 وبعدين يا مستر تكتب علامة البرسنت. 0.2 تايمز 100 دي ايكوالز 20، وعلامة البرسنت معانا يبقى ايكوالز 20%. نمبر 35 if the domain of the function 1 over x مستر minus 5 over x plus k is مستر r difference 0.3. يبقى خد بالك انت هتركز على مستر the set of zeros اللي هي 0.3. الزيرو بالنسبة جاي من الفراكشن الاولاني اللي هي x plus x equals 0. بالنسبة للفراكشن التاني هتحاول تقول ال f of x مستر equals 0، يبقى ال f of 3 equals 0. يبقى ال f of 3 عشان تجيبها بالنسبة للدينومينيتور هتشيل ال x ونحط بدالها 3، يبقى اصبح 3 plus k equals 0. من هنا ال k equals negative 3. ممكن تجيبها بمجرد النظر، ال k هنا ال value بتاعتها بكام؟ ب negative 3، علشان تديك يا مستر ال value equals 3 بالنسبة لل set of zeros. يبقى ال correct answer عندك ال k equals negative 3. Number 36 بيقول لي if the probability of a is equal 0.6، هو عايز ال probability of a prime. عشان تجيب ال probability of a prime just subtract the probability of a from 1، يبقى 1 minus probability of a is equal to 0.6، يبقى على طول مستر equals 0.4، يبقى ال correct answer عندك هتكون a. Number 37 if x is a negative number، يعني ال x ده negative number، then the greatest one of the following، يعني هو عايز هنا ال greatest value بالنسبة لل expressions الموجودة عندك. عشان تحل السؤال ده بأبسط طريقة إنك تشيل الـ x دي وتحط بدالها negative number اللي هي negative 1، ودي أسهل حاجة، وتجيب الـ value لكل expression بمجرد النظر، وبعدين تختار الـ greatest 1 لأن هو عطينا طالب الـ greatest 1. طيب بالنسبة للـ expression الأولاني 7 times negative 1 دي بـ negative 7، 7 plus negative 1 دي بـ 6 يا مستر، 7 minus negative 1 خد بالك معناها 7 minus negative 1، يبقى 7 multiplied by مستر 7 plus 1 اللي هي negative داخل على negative يبقى positive. 7 plus 1 يبقى الفاليو هنا 8. طب هنا 7 over negative 1 يبقى معناها negative 7. The greatest value is 8. So the correct answer is 7 minus x. يبقى ده هي مستر الاكسبريشن اللي هيكون لي the greatest value. Next number 38. If the two equations x plus y equals 1. دي linear equation. 2
2x plus ky equals 2 have one solution. طبعا دي متكررة برضو نفس الحكاية. ال k is not equal what. انت هتفترض هنا يا مستر هو عندهم one solution يبقى هما intersection. يبقى عمرهم ما هيكونوا يا مستر parallel او عمرهم ما هيكونوا coincident يعني منطبقين على بعض. معنى كده ان ال equation دي هتلاقيها نفس ال equation دي لو هما parallel يا مستر او هما coincident. يبقى ال x يا مستر هنا ال coefficient 1 وهنا ال coefficient 2 يبقى هو عمل multiplying by 2. يبقى لما تعمل multiplying by 2 يبقى 2 times 2 equals 4. يبقى ال k 4 لو ال k 4 يا مستر يبقى هما هنا يا مستر has an infinite number of solution مهمة جدا. وبالتالي هو بيقول لي have one solution يعني هما intersection. يبقى على طول ال value بالنسبة لل k is not equal مستر what is not equal 4 مهمة جدا وتكررت كتير. Next number 39. If the domain of the function 5 over x minus 8 equals the domain of the function x minus 3 over x plus k. هو هنا عايز ال value بالنسبة لل k. لازم تجيب الدومين. الدومين هتلاقيه واحد equals. طب الدومين هنا مستر r difference is a set of zeros of the denominator which is 8. يبقى هو نفس الدومين هنا. طب انا عايز ال value بالنسبة لل k. يبقى f of 8 equals 0. يبقى عشان تجيب ال f of 8 بالنسبة للdenominator just substitute 8 for x. So Mr. 8 plus k is equal to 0. دي ال f of Mr. انا قلت قبل كده ال f of 8 equals 0 بالنسبة للfunction في الdenominator مالكش دعوة باللي فوق. يبقى معنى كده ال f of 8 هي 8 plus k equals 0. عشان تجيب ال value بالنسبة لل k يبقى ال k على طول equals negative 8 يبقى ال correct answer عندك هتكون b. Number 40. twice a two digit number يعني يا مستر twice معناها double كلمة مهمة double يعني times two double a two digit number its units is y يعني اليونت عندها بواي او اليونت بواي خد بالك هنا هو عكس اليونت بواي and its tens x يبقى ال value بالنسبة لليونت number او اليونت place هتبقى y طب بالنسبة للtens place هيبقى 10x دي ال value يبقى plus 10x طب هو انت كده كتبت النمبر y plus 10x هو عايز twice يبقى just multiply by 2 يبقى خد بالك انك هتستخدم هنا distributive property 2 times y equals 2y plus 2 times 10x equals 20x او هتجيب الدبل على طول يبقى 2y plus 20x يبقى مستر ال correct answer عندك 2y plus 20x يبقى ال correct answer عندك هيكون 2y plus 20x هتكون b خد بالك لان هو ملخبطك هنا خد بالك عكسها دايما يقول لك اليونتس باكس والتنس بواي هو هنا عكسها جايب اليونتس بواي والتنس باكس فانت تلتزم باللي هو مديهولك في السؤال. Number 41 A bag contains 20 cards numbered from 1 to 20 يعني مترقمين من 1 ل 20. One card is chosen randomly. The probability that the chosen card Mr. carries a number divisible by 2 and 3 يعني 2 و 3 مع بعض. في طريقة سهلة بالنسبة انك تحل هتستخدم الطريقة بتاعت الابتدائي هتطلع النمبر يا مستر اللي هما divisible by 2 و 3 في نفس الوقت طب مين هما؟ خد بالك اي نمبر is divisible by 2 and 3 is divisible by 6 يعني انت هتطلع يا مستر اي نمبر is divisible by 6 is divisible by 2 and 3 at the same time طيب مين النمبر اللي divisible by 2 and 3 at the same time هتبدأ بال 6 مستر بعد كده ال 6 هتاخد ال 12 بعد كده مستر هناخد ال 18 بس ما عادش فيه يبقى how many mister numbers او how many elements of the event 1 2 3 يبقى اصبح الاجابه عندك 3 over how many total elements of the sample space اللي هو n of s يا مستر هتلاقيها 20 لانها مترقمه من 1 ل 20 يبقى 3 over 20 يبقى الكوريكت انسر عندك هتكون c بالنسبه لده يا مستر في طريقه ثانيه هتفترض ان انت عندك divisible by 2 ده event اسمه a و divisible by 3 ده event اسمه b هتبدأ تجيب يا مستر الاثنين يا مستر هنا الـ number 42 بيقول لي f of x equals x squared minus x minus 2 over x squared minus 4 then مستر هو عايز هنا set of zeros of this function يبقى كل الحكاية يا مستر عشان تجيب set of zeros of this function في رول مهمة هتجيب zeros of the numerator و set of zeros of the denominator وبعدين تجيب ال difference between them بالنسبة لل numerator يا مستر هنفترض ان ال x squared minus x minus 2 equals 0 في الحالة دي هتعمل factorization سهل جدا ال x squared يا مستر is equal to x times x و 2 2 times 1 خد بالك ان 2 هتبقى negative وال 1 هتبقى positive
يبقى خلاص من هنا the set of zeros بالنسبة للنومريتور equals 2, negative 1. طب بالنسبة للدينومينيتور عندك x squared minus 4 equals 0. من هنا على طول ال x squared equals 4 take the square root يبقى ال x equals positive or negative 2. ممكن تستخدم يا مستر الفاكتوريزيشن مفيش مشكلة. يبقى the set of zeros of the denominator is equal to the set of negative 2, 2. يبقى خلاص هتجيب ال difference between the two sets. يبقى هتقول له كده the set of 2, negative 1 difference the set of negative 2, 2. يبقى معنى ال difference ايه؟ معناها ال elements الموجودة هنا ومش موجودة هنا. طبعا سهلة جدا هتلاقيها negative 2 يبقى the set of negative 1 sorry a set of negative 1. يبقى ال correct answer عندك هتكون B. Number 43 fx squared plus y squared equals 2xy. انا عايز ال x minus y بكام؟ خد بالك انك هنا السؤال ده سهل جدا، علشان تجيب ال value بالنسبة ل x minus y هتحاول تعدل في دي شوية. يعني مستر just move 2xy to the other side to be subtracted or with inverse sign. هتبدأ تكتبها x squared minus 2xy وهترتب، يعني هتحط ده هتخليه middle term plus y squared مستر equals 0. ال expression ده اسمه مستر perfect square trinomial. بتعمل له factorization ازاي؟ just مستر open a bracket all squared equals 0. من هنا هتاخد السكوير روت يبقى x، ومن هنا هتاخد السكوير روت للy سكوير هتبقى y، وهتكتب نفس الساين بالنسبه للميدر تيرم يبقى اصبح x minus y all squared equals 0. هتاخد سكوير روت يبقى x minus y مستر equals 0. دي نقطه تراكميه. يبقى الكوريكت انسر عندك هتكون c. نمبر 44 fx equals negative 3 is a root of the equation. كلمه root of the equation is a solution of this equation. يعني لو شلت الـ x وحطيت بدلها negative 3، احنا خدناها في الدرس الأول دي على فكرة، لو شلت الـ x وحطيت بدلها negative 3 هتلاقي الـ two sides زي بعض. يعني كل الحكاية مستر just substitute negative 3 for x، يبقى negative 3 squared هتبقى 9، لأن أنت عندك x squared، m times x يبقى m times negative 3 يبقى negative 3m equals 9. ممكن تحذف الـ 9 مع الـ 9 يبقى مستر negative 3 equals 0. So مستر negative 3m sorry equals 0. So we get m equals 0. يبقى الكوريكت انسر عندك هتكون 0. مهمة جدا. Number 45 the domain of the additive inverse of the function n of x is equal to x over x minus 3 is equal to. طبعا احنا اتفقنا الدومين بالنسبة للاديتيف انفيرس هو نفسه يا مستر الدومين بالنسبة للفانكشن. طب الدومين بالنسبة للفانكشن يبقى r difference is the set of zeros of the denominator. يعني كل اللي انت هتعمله هتتخيل ان ال x minus 3 equals 0، من هنا هتستنتج على طول ان ال x equals 3. So the correct answer is r difference mister is a set of 3. يبقى ال correct answer عندك هتكون c. Number 46 number of solutions of the two equations. طبعا هو مديني هنا two equations وبيسأل عن ال number of solutions. عشان تجيب ال number of solutions في كذا طريقة. اسهل طريقة بس انك تحاول تعدل ال equation التانية دي عشان انت بتدور على الطريقة السريعة عشان تتخلص من الفراكشن just multiply by 2. يبقى لما تعمل multiplying by 2 يبقى 2 times x يبقى هتديك 2x. 2 times negative 1 half يبقى negative y على طول هتبقى negative 1 equals mister 8. خد بالك بقى تقارن ال 2 equations ببعض، هنا 2x وهنا 2x minus y minus y mister هنا 2 وهنا 8. لما تلاقي الاثنين دول difference على طول sorry different على طول يبقى على طول يا مستر احنا هنا they are parallel. كلمة parallel يعني number of solutions equals 0. مهمة جدا. طب لو لقيتهم واحد يا مستر يبقى هتقول infinite number of solutions. في بعض الناس بتتبع طريقة طويلة شوية. ازاي؟ هتجيب السلوب بالنسبة للإيكويشن الأولانية وتجيب السلوب بالنسبة للإيكويشن التانية، هتلاقي التو سلوبز زي بعض. m sub 1 is equal to m sub 2. بعد كده هتلجأ إنك تجيب يا مستر الانترسكشن بوينت مع الـ y axis. طب ازاي هتحط الاكس بزيرو وطلع الانترسكشن بوينت هنا والانترسكشن بوينت هنا؟ لو طلع نفس البوينت يبقى هما هنا مثل كونسيدنت، يعني منطبقين على بعض، في الحاله دي هتبقى انفينيت. لكن يا مستر لو طلع ديفرنت في الحاله دي هتاخد الشكل ده، هيبقى مديك الشكل ده، هيبقوا بارلل لو الانترسكشن بوينت مختلفه. لما يبقوا بارلل يبقى مستر نو سوليوشنز. يبقى لو سالك على النمبر اوف سوليوشنز هتقول له على طول زيرو. Number 47 if A is an event of a sample space of experiment of random experiment
and probability of A equals 4 probability of A prime. الجملة دي متكررة، هو عايز يحسب هنا ال probability of A. طبعا هما الاتنين ال sum of 1، يبقى على طول يا مستر انت عايز probability of A، يبقى هتجيب ال probability of A prime اسهل لك علشان ما تتعاملش مع fractions. يبقى هتقول له probability of A plus probability of A prime مستر equals 1. انا هشيل probability of A واكتب بدلها 4 probability of A prime plus probability of A prime is equal to 1. هما الاتنين هنا كأنك collect like terms، انا قلتها قبل كده، يبقى 5 probability of A prime is equal to 1، يبقى probability of A prime is equal to 1/5. عشان تجيب هنا ال probability of A just subtract 1 over 5 from 1 اللي هتديك 4 over 5. يبقى الكوريكت انسر عندك 4 over 5 هتلاقيها موجودة. يبقى تاخد الفراكشن 4 over 5 وتحاول تكتبه مستر in a decimal just multiply by 2. ممكن تستخدم الكالكوليتر مفيش مشكلة، هتديك 8 over 10 so we can write it as 0.8. يبقى الكوريكت انسر عندك هتكون A. يبقى probability of A is equal to 0.8. Next number 48 بيقول لي if the set of zeros of the function f of x is equal to ax plus a6 is negative 2. هو هنا عايز ال value of A. طبعا set of zeros اللي هو مديها لك هو negative 2، معنى كده ان ال f of negative 2 equals 0. كل عليك substitute negative 2 for x. So negative 2 times x is equal to negative A. مستر plus 6 is equal to 0. انا شلت ال x وحطيت لها negative 2. يبقى خلاص يا مستر، يبقى 2a is equal to 6. كل الحكاية just move 2a to the other side to be added. So divide both sides by 2 we get a equals 3. يبقى الكوريكت انسر عندك هتكون a. Number 49 if y is equal to 1 minus x ومديك ال x plus y squared plus y equals 5. عايز الفاليو بالنسبة لل y، مهمة جدا. هو مديك هنا ال y is equal to 1 minus x، يعني كل الحكاية انك هتشيل ال y بمجرد النظر وتكتب بدلها 1 minus x. لما تعملها 1 minus x هتلاقي ال x راحت معاك. ليه؟ هيكون عندي positive x و negative x. يبقى 1 squared دي هتديك 1 plus y equals 5. عشان تجيب ال y just move 1 to be subtracted. So y is equal to 5 minus 1. 5 minus 1 mister equals 4. So the correct answer is B. Next number 50. The two straight lines 3x plus 5y equals 0, 5x mister minus 3y equals 0 intersect at. خد بالك بقى انك دول two linear equations، احنا خدنا طريقتين عشان تحلهم. هنا بيسأل على موقع البوينت بالنسبة للx comma y اللي هي set of solution set. البوينت دي موقعها فين؟ عشان تجيب البوينت موقعها فين لازم تجيب solution set. انت خدت substitution method والelimination method، هتحلهم وتطلع البوينت وبعدين تقول له البوينت هي فين. بس هنا هو مديني السؤال multiple choice، فانت لازم تلاقي طريقة بسرعة تحلها. لو لاحظت ان ده equals 0 ده equals 0، امتى الاكسبريشن ده equals 0؟ لو الx ب 0 والy ب 0. امتى الاكسبريشن ده equals 0؟ لو الx ب 0 والy ب 0. معنى كده البوينت هتكون 0 comma 0. يبقى الكريكت انسر عندك هتكون الاوريجين بوينت. حليت بالسبستيتيوشن ميثود والالمينيشن ميثود وطلعتها الاوريجين بوينت، برضه مفيش مشكله صح. نمبر 51 the additive inverse of the fraction x plus 7 over x minus 5 when x is not equal 5. طبعا is not equal 5 كأن هو بيقول لك يا مستر الدومين هنا ايه. هو عايز ال additive inverse بالنسبة للفراكشن ده. just take the fraction and multiply by negative 1. يعني كل الحكاية انك تمسك الفراكشن ده وتعمله times negative 1. خد بالك هيبقى ال negative 1 ده ممكن تعمل له distributive مستر property، ممكن تشتغل تدخل ال negative 1 على النومريتور مفيش مشكلة، ممكن تدخله على denominator وممكن تكتبه قصاد مستر الفراكشن لاين. بس هنا هتلاحظ عندك x minus 5 وهنا x plus 7، فانت لو هتحاول تجيب الثلاث صور، لو انا هكتب بس النيجاتيف ساين قدام الفراكشن لاين يا مستر هيبقى النيجاتيف كده هيبقى x plus 7 over x minus 5. لو دورت على دي مش هتلاقيها موجودة. طيب الطريقة التانية او الصورة التانية انك هتدخل النيجاتيف ساين ديت على النومريتور. لما دخل النيجاتيف ساين على النومريتور او تكتبه على النومريتور تبقى نيجاتيف مستر مضروبة في x plus 7 over يا مستر the same denominator اللي هو هيبقى x minus 5. هتدور على دي برضو مش هتلاقيها موجودة. طيب الطريقة التالتة انك انت هتدخل النيجاتيف ساين على الدينومينيتور،
الحالة دي هتبقى x بلس 7 زي ما هي، والنيجاتيف دي هتدخل هنا، فال 5 هتبقى بوزيتيف والاكس هتبقى نيجاتيف، يبقى تتكتب 5 ماينس اكس. يبقى الكوريكت انسر عندك هتكون دي. هتحاول بكذا طريقة، ممكن تعمل ديستريبيوتيف بروبرتي هنا برضو، يعني تبقى نيجاتيف اكس ماينس 7، مش هتلاقيها برضو موجودة، يبقى تاخد بالك من الحتة دي مهمة جدا. Next number 52. If A is an event in a sample space of random experiment and Mr. Double probability of A equals Mr. Triple probability of A prime. هو عايز هنا ال probability of A، طبعا ال relation الأساسية أو ال main concept اللي احنا عارفينه، إن ال probability of A plus probability of A prime Mr. equals 1. ما تنساش ال relation دي مهمة جدا، مكتوبة probability of A prime equals 1 probability of A في الكتاب. كل الحكاية هو عايز ال probability of A، يبقى خلاص يبقى لازم تتخلص من ال probability of A prime. ممكن تشتغل كالآتي، هتجيب ال probability of A prime equals 2 probability of A divided by 3، يعني 2 thirds، يعني هتكتبها كده 2 over 3 مستر probability، هجيب ال probability of A prime 2 over 3 probability of A، يبقى أنا هكتبها كده probability of A plus 2 over 3 probability of A is equal to 1. دي كأنها 1 plus 2 over 3، يبقى 1 plus 2 over 3 ال 1 ده 3 over 3 plus 2 over 3 يبقى 5 over 3 probability of A is equal to 1. يبقى عشان تجيب ال probability of A just multiply both sides by 3 over 5، سهلة جدا، هنا 3 over 5 وهنا 3 over 5، يبقى مستر 1 times 3 over 5 ب 3 over 5 as a decimal equals 0.6، عارفينها كلنا just multiply by 2، ممكن تستخدم الكالكوليتر مفيش مشكلة. يبقى الكوريكت انسر عندك هنا هتكون 0.6، يبقى الكوريكت انسر عندك هتكون B. Number 53. In the equation AX squared plus BX plus C equals 0، طبعا دي quadratic equation، F B squared minus 4AC is less than 0. انت خدت بالك خدت general formula. ال B squared minus 4AC ده ان شاء الله لما تكبر هنسميه المميز السنة الجاية، لكن ال B squared minus 4AC انت لو بصيت له ده هتلاقيه في general formula مستر under the radical، يعني تحت علامة ال square root. معنى كده بأنه بيقول لك negative، وما مشيش مستر روت لنيجاتيف لكمية نيجاتيف، يبقى دي is meaningless has no meaning. وبالتالي بنقول the number of real roots ما تنفعش تحلها في R، مهمة جدا، هو بيسأل هنا على real roots، يبقى بالتالي equals مستر what equals 0، يبقى ملهاش حل. لو سألك على solution set هنا كنت بتقول له equals 5، وهتقابلني برضو في الاكزامبلز بعد كده، مهمة جدا. Next 54. بيديني function x minus 1 over x plus 2، وبيقول لي يا مستر then n raised to the power negative 1 4. خد بالك ان ده رمز يا مستر هتجيب المultiplicative inverse اللي هو reciprocal، وبعدين تجيب الفاليو بالنسبة للفانكشن اللي هتطلع بالنسبة للفور، هتجيب الصورة بتاعت الفور بكام، او الفاليو بتاعت الفور باستخدام الفانكشن اللي هتطلع لي جديدة. يبقى عشان تجيب الريسيبريكال كل اللي عليك انك هتعمل الريسيبريكال لده، هيبقى x plus 2 over x minus 1، بعد كده تجيب له n raised to the power negative 1 4، كل الحكاية substitute 4 for x، so 4 plus 2 over mister 4 minus 1، 4 plus 2 equals 6، 4 minus 1 equals 3، 6 divided by 3 equals 2، so the correct answer is B. Number 55. fx squared minus y squared equals 6، x minus y equals root 3. هو عايز ال x plus y all squared، دي جملة متكررة وجملة تراكمي. قلت لك x squared minus y squared دي هتعملها the difference between two squares، يعني هتعملها x plus y times x minus y equals مستر 6، just substitute x minus y equals root 3، يبقى أصبحت يا مستر root 3 هتبقى مضروبة في x plus y is equal to 6. to find the value of x plus y just divide both sides by root 3، يبقى 6 divided by root 3 هتعملها simplify just multiply by root 3 up and down، we get mister 6 root 3 over mister 3، سهلة جدا، 6 is divisible by 3 equals 2 so it will be 2 root 3، بس هو عايز ال x plus y معملها squaring، يبقى انت تكتبها 2 root 3 وتعملها squaring. السكويرد لما يبقى على 2 هيخليها 4، لما يبقى على الروت 3 هتخليها 3، 4 times 3 equals 12، انا فاكر برضو كنا حللناها مطلعينها 12. Number 56. If the two equations x plus 4y equals m،
3x plus ky equals 21 have infinite number of solutions. مهمة جدا. In r times r هو عايز ال k plus m equals what. يعني انت هتجيب ال value ال k وال value ال m وبعدين تشوف equals what. خد بالك ممكن تشتغل بمجرد النظر. هنا ال coefficient ال x x وال coefficient لل x 3 يبقى هو عمل multiplying by 3 هنا. يبقى انت هتحاول تحل بمجرد النظر. لو انت استخدمت الطريقة اللي هي تابعة للستوبز هتبقى طريقة طويلة وهتاخد منك وقت. يبقى خليك في الشغل مجرد النظر اسهل لك دايما تروح للطريق السهل والسريع. يبقى هو عمل multiplying by 3 هنا. فهيعمل multiplying by 3 هنا الايكويشن دي عشان تجيب ال k. يبقى ركز ال 4 دي هتبقى times 3 يبقى ال k equals 12 3 times 4. ال m يا مستر هتبقى times 3 ايه what number times 3 equals 21 هتلاقيها 7 7 times 3 equals 21 يبقى 12 plus 7 12 plus 7 equals 19 so the correct answer is A. مفيهاش مشكلة. Number 57 بيقول لي the common domain of the fraction 2 over x squared minus 1 and 5x over x squared minus x is. طبعا انت علشان تجيب ال common domain هتجيب يا مستر R difference the set of zeros of the two denominators. بالنسبة للدينومينيتور الأولاني اللي هو x squared minus 1 لو أنت تخيلت إن x squared minus 1 equals 0 على طول من غير factorization ال x squared equals 1 معنى كده إن ال x equals positive or negative 1 يبقى تكتب 1 comma negative 1. طب بالنسبة للتانية يا مستر x squared minus x equals 0 هتتخيل بقى عشان تجيب set of zeros بالنسبة للدينومينيتور التاني x squared minus x equals 0 في الحالة دي هتعمل factorization يبقى x times x minus 1 equals 0. من هنا الاكس ب 0 ما كتبتهاش تكتبها تاني ومن هنا الاكس ايكوالز 1 كتبتها مش تكتبها تاني. يبقى r difference سمستر the set of 1 comma negative 1 0 1 comma negative 1 0 خد بالك هو هكتبها positive or negative 1 في الصورة اللي انا كتبتها فوق. يبقى الكوريكت انسر عندك هتكون دي. Number 58 if the coin flipped once يعني رمى القطعة المعدنية the probability of getting a tail of landing a tail tail or head طبعا الاثنين واحد equals 1 half. طب هو هنا مش هتلاقي ال 1 half. طب ال 1 half as a percent equals what كلنا عارفينها 50%. Number 59 if the solution set of the equation for x squared plus 4x plus c equals 0 is Mr. the set of negative 1 half then the value of c. معنى ان solution set بالنسبة للإيكويشن دي negative 1 half معنى كده ان لو ال x equals negative 1 half يبقى على طول Mr. the two sides are Mr. the same يعني كل اللي عليك substitute negative 1 half for x. يبقى خد بالك 4 times negative 1 half all squared مستر plus 4 times negative 1 half مستر plus c equals 0 بقى الـ equation هتحلها وتطلع الـ value بالنسبة لـ c. negative 1 half squared دي ب 1 over 4 مضروبة في الـ 4 يبقى يديك 1 مستر negative 1 half times 4 الـ 4 times 1 half هتديك 2 ودي negative معانا يا مستر يبقى negative 2 يبقى minus 2 plus c equals 0 1 minus 2 يبقى negative 1 plus c equals 0 just move 1 with inverse sign so c equals 1 يبقى الكوريكت انسر عندك هتكون 1. لو عايز تعمل تشيك هتشيل c وتحط بدلها 1 وبعدين تحل الايكويشن هيطلع لك الx equals negative 1 half وده على فكره لما تيجي تجربها هتلاقيها يا مستر. Number 60 if n of x equals x squared minus x over x squared minus 1 هو برضو بيقول لي n of negative 1 مستر k is equal to 3 هنا بيقصد انك هتشتغل بالmultiplicative inverse يعني انت هتجيب المultiplicative inverse الاول وبعدين equals 3 وهتكون equation. طيب انت الاول هتجيب n of negative 1 x is equal to هتجيب reciprocal هيبقى x squared minus 1 over مستر x squared minus x. الكلام ده لما هتبدأ تجيب يا مستر n of negative 1 k لازم تكتب هنا يا مستر الدومين. لو هتكتب الدومين عشان تبقى عارف يبقى r difference بالنسبة للدومين بالنسبة للنومريتور وبالنسبة للدينومينيتور. بالنسبة للنومريتور هيبقى positive 1 ونيجاتيف 1 يبقى 1 comma negative 1 بالنسبة للدينومينيتور هيبقى عندك هتطلع من عندك 0 بس. يبقى ركز بقى انت هتجيب n of k او n of negative 1 k يعني هتشيل x دي وتحط بدالها k هيبقى عندي k squared minus 1 over k squared minus k k squared minus k is equal to Mr. 3 انا عايز اجيب ال value بالنسبة لk يبقى انت هتعمل هنا simplify بالنسبة لk هيبقى عندي k plus 1
times k minus 1 سهلة جدا. difference between two squared over k times k minus 1. خد بالك ال k minus 1 هتروح مع ال k minus 1، يبقى أصبح مثل الكلام ده equals 3. يبقى 3k equals k plus 1. 3k equals k plus 1. كل الحكاية just move k to be subtracted، يبقى هتديك هنا 2k. يبقى 2k equals 1، يبقى ال k equals 1 half. يبقى ال correct answer عندك هتكون b. مهمة جدا. بعض الناس بتعمل simplify وبعدين substitute for k، صح؟ برضو مفيش مشكلة وهتبقى أسهل لك. number 61. If the domain of f of x equals x plus b over x minus over x plus a is Mr. R difference negative of 2 ومديني ال f of 0 equals 3 عايز يجيب ال a plus b. انا علشان اسهل لي اسهل حاجة ان انا اجيب ال a ولا ال b هقول لك ال a. ليه؟ لان مستر مديك الدومين R difference is a set of negative 2، يبقى معنى كده ان ال f of negative 2 equals 0 بالنسبة للدينومينيتور. هتشيل ال x وتحط بدالها negative 2، يبقى negative 2 plus a equals 0، يبقى ال a equals 2، يبقى انا جبت ال value لل a equals 2. طيب انا عايز اجيب يا مستر ال value بالنسبة لل b، انا عندي f of 0 equals 3، يبقى خلاص انا هشيل ال x وحط بدالها 0، يبقى 0 plus b over x plus a. طب ال x ب 0 plus ال a انت جبتها ب 2 equals يا مستر 3، cross products ال b على طول هتطلع لي ب 6، يبقى انت جبت ال a ب 2 وال b ب 6. طب هو عايز ال a plus b، يبقى 2 plus 6 يبقى equals Mr. 8، يبقى ال correct answer هتكون عندك c. number 62. the solution set of the two equations x equals 2 xy equals 6. طب ال x equals 2 just substitute، يبقى 2 times y equals 6، يبقى ال y يا مستر equals what equals 3. سهلة جدا. يبقى هو عايز solution set، يبقى انت هتكتب الاوردر دي بير تبعك ال x ب 2 وال y ب 3. خد بالك لازم تكتب ال 2 braces، مهمة جدا. طب خد بالك انت هتختار بقى 2 كما 3 دي ولا دي يا مستر ولا دي، مهمة جدا. يبقى خد بالك انا هكتب ال x الاول بعدين 3، يبقى 2 كما 3. اوعى تتلخبط وتاخد دي مش صح، مش مظبوطة لان هي مش اوردر دي بير، ودي مش مظبوطة عشان هو مبدل لك، حاطط لك الواي الاول وبعدين حاطط لك الاكس. احنا اتفقنا الاكس كاما واي ده ترتيب الاوردرد بير.